فقیر، بیادا۔ تو فقیری ئے، شوانگی ئے؟ من فقیری آں۔ تو فقیر لگگا نہ ئے۔ فقیر، شریں تو چی کنے؟ من دست چاراں، قسمت ءَ مٹیناں۔ شما انگا فقیراں قسمت مٹینتیں، اے گیابانیں جنگل ءَ اے سڑکانی سرا ویل نہ اتے۔ شما انگا قسمت مٹینتیں، وتی قسمت مٹینتگا، شمارے ڈبو دستا نہ اتاں، ویل نہ اتے۔ اے فقیرانی بددعائی ایں، تو زندگے انچوشے، انچوشے۔ فقیرانی بددعائی 2010 ءَ چہ من گوناں، ہنی 2021 ایں، بلے فقیرانی بددعائی ءَ ما چون نیاں۔ اے دگہ لہتے مردمانی، اے دگہ لہتے مردمانی۔ یا قلندر، یا مولا۔ یا قلندر، یا مولا۔ بلے تو فقیری ئے، بلے تو گیرج والے ئے، بلے تو شوانگی، آخر تو چی ئے؟ شما گنڈو، شما نزانے فقیر چی ئے، فقیر ءَ کس چون گوشی۔ ما مزاناتے، شما ٹگے فقیر ئے، بلکن صدقہ برے بڑے کلا۔ یا اللہ، یا اللہ، یا اللہ۔ او بالا مچی من گانا ئے گوں، ابو گوشی۔ لمبر مائے پیکج کاں، وتی دوستا پون و میسج کاں۔ گلزار زبیر ءِ دکان ءَ 500 کارا ومداریں۔ گلزار زبیر ءِ دکان ءَ 500 کارا ومداریں۔ پیریں بلک چمداریں۔ واہ استاد۔ ہاں، بالا فقیری پیرا ٹگینی۔ بیا، بیا فقیر۔ فقیر، تو قسمت چارا؟ آؤ، بلے صدگی لگی، شمارا کانچ بنگلہ انت تو کنا، نوکیں گاڑی ملی درو۔ بیا، چکر چوف نشتگے تو۔ فقیر، تبزی کیا؟ تبزی استان، تی بختا ما انچو چکنا۔ انشاءاللہ مرچی یکشنبے، دیم یکشنبے تو اسا خوشی ہے کہ۔ فقیر، یہ چونی نہ بیا، چل من گو چکنگو۔ انشاءاللہ تئی قسمت تو شر بی۔ اوہو، چٹو کلونزا پیدا کن۔ والو بتاچ۔ اے، بیادا۔ منا گوں تو گپے آ۔ بگوش۔ تو نہ نندے، نہ جیڑے کہ ہی زندا چہ مرگ بہتریں۔ برے برے تئی دلا وتکشی ءِ ہیال پیداک بوت۔ کشی مردی کارے نہ ات، اگاں ما وتارا پاہو بدیاں۔ اگاں مرچی ما وتارا پاہو بدیاں، مردم گوشاں اے بزدلی بیتگ۔ راست گوشے تو، گڑا وشیں، گڑا من رواں۔ کجا روئے تو؟ ما وت نزاناں ما کجا رواں، کجا نرواں۔ مرو ہما کہ مداری دلبرے کیچا، مسر جنا کہ ہمے واہگا بشوازا، مسر جنا کہ ہمے واہگا بشوازا، مرو ہما کہ مداری۔ اے منی چک باریں کجا بیتاں؟ ما کپتگاں ادا بیماراں، مریضاں، یکے منی حالے نہ نگی۔ اے چکاں باریں، اے چو منی کجا شتاں؟ اے پتی بیمارے کپتا کماشے، یکے جستی نہ کن۔ باریں چو کجا شو منی؟ او پیری، پیری چو مباتیں واجہ۔ پیراں کس پیریناں جست نہ کنانی۔ ابا تو چونے؟ ہاں، بیماراں۔ ابا بڑے ترا اسپتالا براں۔ من چو ہمے بے بیستے، بے بیستالاں چیا ہمے کجا گرے منا؟ ہو باک منا علاج کن۔ اے سوروایا۔ ہو، سوروا میں ہمے پارپٹ سرا منا برے۔ ہو۔ ہو، شہر نے، شہر من چو شہر۔ ابا بڑے۔ ہمے من چو ہمے بے بیستالا منا برگائے۔ ہو۔ ڈرا ٹرا۔ ہو۔ برے من چو برے، اللہ ترا کامیاب کناتے۔ ہو، من چو۔ ما اشکتا بازار ءَ تو گنوک ئے۔ ادا گنوکا سارین گوشاں، سارینا گنوک گوشاں۔ ما پیداک تو سک پریشان تے۔ من زندگی ءِ توکا بہ ہچو انتظار نہ کتا، مچی من انتظار آہاں۔ چی واسطہ؟ وہدے کہ صبح بی، اے مرگ درچکانی سرا پاد کایاں، کو کو کو، کو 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 کناں۔ شاین توار زنا چون وشیں۔ برے من ننداں دلا جیڑاں، اللہ منا مرگے نکو۔ من برزا بال کتگا، کو کو کو، کو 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 کتگا۔ زنا زندگی چون وشا۔ انگو شما گنوک نیا۔ شپا سروزاڑینا منا چراگ بکن۔ بیائے ستکگی شہرے مجا چراگی بکن۔ لالا، من روگا اتکاں ہر بندگا، من دوشنبے دیتا، دوشنبے اشتا تو بکا بکت رازا مالکنی گپ مطلب چیے؟ اے وڑیں گپاں دائما لٹکیں مردم کناں، لٹکیں مردمیں گپاں گوش دارے تو اوں لٹکی بے روچی۔ تو روئے اسکول ءَ وانگا، لہتے لٹکیں بچکوں ءَ، لہتے شریں بچکوں ءَ۔ لٹکیں بچکیں کرا نندے تو لٹکے جوڑ بے، ماسٹر وانگ بی، تئی دھیان بورڈا نہ بی۔ شریں بچکیں کرا نندے تو شریں بچکے جوڑ بے، ماسٹرانی عزتا کنے۔ یلا کن گپاں برو وری کماش بیماریں حالے بگر۔ شریں لالا، رواں حالے گراں۔ وطنی میں، مہرے چمنی میں، بولان وطنی میں، مہرے چمنی میں۔ پہریگ پاپ تابیں، شاویز گلاب تابیں، پہریگ پاپ تابیں، شاویز گلاب تابیں، ہنگل تی سر متابیں، بولان وطنی میں، مہرے چمنی میں۔ تئی زندگی ءِ توکا نہ خوشی مان نے، اے ڈولا تو من پریشان لگ گئے۔ ما وتی زندگی ءِ خوشی شمارا داتگاں، شمئے زندگی ءِ گم من زرتگاں۔ اے گپ من سمجھا نیات۔ وہدے کہ گپ تئی سمجھا نئے، گڑا گپ تو چیا کنے؟ شپا تو گندگ نہ بئے، شپا تو کجا وپتگے؟ شپا ما وتی سرڈگار ءِ سرا وپتگاں۔ ترا زاناں سنٹیگا نہ وراں؟ دنیگا منا سنٹیگا نہ وارتا، منا یقین انت، اے منا سنٹیگ بلے وراں۔ پو، ترا سنٹیگا نہ وراں؟ ما لوگا وپتگیں، مارا سنٹیگاں کشت، ترا زنچی بشانا گونے۔ اے انچیں سنٹیگاں بشانہ انت توکا پتراں، بشانہ دراں مردماں وراں۔ پو، اے چونیں سنٹیگاں تو بشانہ دراں وراں؟ آ گپ پیلو کن، مرچی چہرہ تو کن خوشی گندگ پیداگیں۔ مرچی ما ہمے واسطہ گلاں، منی موت نزدیکیں۔ کئے گوشتا؟ منی کتاب ءَ گوشتا۔ پو، اے کتاب چہ مردمی گپ کن؟ او، منی کتاب ءَ گپ کتا۔ دوشی من وابے دیستا، منی کتاب ءِ دپ پچ بیتا، کتاب ءِ یک تاکی ءِ لبز درو چست بیتگاں۔ گوشتگی، چی تئی موتی نزیکیں، وہدے کہ تو مرے، گڑا مارا کئے وانی؟ پدا من گو، وہدے کہ بزاں من مرتاں، بزاں تو مرتے۔ کتاب ءَ چی گو؟ کتاب ءَ دگہ چی گو؟ کتاب ءَ کندے۔ اے گپ من سمجھا نہ اتک، مردم وٹ برو۔ تو گڑا ناسمجھے۔ سمجھو والے وڑو بیار۔ ہاں، دوشمبے، مرچی وشتی موڈ ہراب ایں۔ منی موڈ چطور ہراب نہ بے، میں کہاں جنگلا یلو، یلو، یلو۔ وائگی، وائگا یا پہ میں موڈ ہراب کتا۔ چطور تی موڈ ہراب کتا؟ من جست کو کجا وپتگے؟ گوشی من وتی سرڈگار سرا وپتگاں۔ من گوشت سنٹیگ نہ وراں۔ گوشی دنیگا نہ وارتگے نکی وراں۔ بلے من گو بشانوی زیر۔ گوشی انچیں سنٹیگاں بشانوا دراں وراں۔ من پشت مان داں روگا اتاں۔ چی تو ناسمجھی ئے؟ من گو سمجھوالے گڑا بیار۔ واقعی تو ناسمجھی ئے۔ چطور بلے ناسمجھی آں؟ تو وانگ زانے؟ ما ہو۔ زندگوں پہ آجوئی ءِ ہاترا مڑوں، نہ موکاں داں کہ رہن بوتگیں زرا مڑوں۔ ما ملکموت ءِ کنواں گوں ساگرا مڑوں۔ پدائی ایں، ما کنگریں پدائی ایں۔ پدائی ایں، ما کنگریں پدائی ایں۔ ما گل زمین ءِ گونڈلیں سپاہی ایں۔ ما گل زمین ءِ گونڈلیں سپاہی ایں۔ پہ آجوئی ءِ منزلی ءَ راہی ایں۔ پہ آجوئی ءِ منزلی ءَ راہی ایں۔ مئے ہر قدم پہ دژمن فدائی ایں۔ ترا کیا جا، ترا چونیں نہ جا، من ناسمجھیں مردمے بیتگاں، تو راست گوشت۔ تو منا حال بداتیں، من تئی ہمراہ بیتگتاں۔ ما انگا ترا حال بداتیں، تو گپ منی باور کتگا؟ اے گپ ءَ تو راست گوشے۔ ترا من ڈاکٹر ءَ براں۔ اناں، اے ڈاکٹری ہبر گوستا، منی مرگا چہ پیسر ایں ترا من دو ہبر گوشگ لوٹاں۔ بگوش گڑا۔ اولی گپ منی ہمشیں، اے کتاب ءَ یک جاگہے ءَ کل کن۔ دومی گپ ہمشیں، اے بازار ءَ کیا۔ ما گریوان ءَ گریوان ءَ پدا، صبرے بداں مارا ہدا۔ امروز ءَ نیستیں ہچ وپا، امروز ءَ نیستیں ہچ وپا۔ ہمراہ نبانا زرکیں ساہ، ہمراہ نبانا زرکیں ساہ۔ ما گریوان ءَ گریوان ءَ پدا، صبرے بداں مارا ہدا۔ تئی گم ہیالا دور با، میتگ گوشے سندی تو آ۔ سرگوات مارا داگ داں، سرگوات مارا داگ داں۔ شپ چو لوارا داگ داں، شپ چو لوارا۔